إلهي سبحانه وتعالى ها موسى بنين إن قفك بلا أذن قفك بلا أذن كا كلا كو قدر رضو أصغن أخرين أما كفير سن وحو قف كان صوقري أو براه بلشد لسو وذاقي وحان أركي عبد الشكور إن عبد الرحمن ورسمي أو قرال لير شال صوقري أو ركبدن أي كلا اللادان قرال كيسيان صدح قور كبدن أخري عبد الرحمن أنا إسله عبد الرحمن معارض ونقدمية حدت كود جيهين فراقا ومانهين أركاس إلا شلي أو وفي أو كفير شو حاليا أخري ساكن لبقور أخري هل مير أو كم عارض يدور دوا كواي رجع كلا الله هذا مرك رجع كلا الله هذا عبد الرحمن عبد الشكور أنا قد درى أي كلي هنا يا درى أي كواين ما خان لكن والله بالله تلا إلهي مرك اللي قاعد عبسه عبد الرحمن عبد الشكور شيا كم عارض إن أنا كوارد كلي وحيد حسن الشيخ محمود الدقال كله جو ذبح كل جيس أيانا دقال كي قواريش تكوتشي غف البرم وحسوق يا إنه كجوريش تقواريش مغاهيا على وضع فردية رئيس الوزاري عمره عاد مرك برلمان كله صاحر عمره عادين ويري يقوله وسير هذا بقول حل دبارة أنا كم ذاي يا إلا يا تبان وسيرنا نيروبي فردية ويري أو شاكا كله وضع ها وح شاكا هو قد تسالين لي راد oo xasan sheekh jahada laga jiro oo baaq oo qoraalkiisa ninkii akhriyay ha akhri wallahi inaan arag oo billahi inaan arag mucaaradnimo meel ay ka soo gasho inaan arag in Cabdi Shakuur dadku hadal la daboolo oo siyaasad ahaan way jiri karaan laakiin xataa hadaladaas waa raadsh hadal sarbeebo uu jiri karaa waa raadsh nooc walba oo raadsh mid waxa jiri kara si dadba la isugu dhufto waa raadsh si walba oo akhriyay qoraalkaas عبد الرحمن عبد الشكور وكواي قف كستنا وصاخر انكرا إلا ما قام مرك عبد الرحمن عبد الشكور وبرها بلشدة لوقف لقاعد دي بيرسون على هان الله عايو يعني أسقنا لوقف لقاعد دي وافدي حد وامحي أرطا تاقير وحي ليرا أرقى تاقير ليرا أرقى تاقير ليرا أنا قي حلقون تدا مركا حسن الشيخ محمود تاقير يدول الديسة حسن الشيخ محمود أنا قي أفكيه كشيالة وإروا تاقيرية waxa ku xariirsan xasan sheekh tareen ku sheegay oo dawladdiisu oran hadaan caayo ama daarood caayo ama aan caayo hawiyo qayb kamida ama aan dawladda xasan sheekh maxmuud graafey taageero maahid nin meel kale u socdaana taageerana layma dhihi karo nin dawladdi qaarna graafeynaya qaarna amaanayaana qabiil lama aha dawladdu waa qaran qabiil ninkii u fahmana qabiil way ka tagta bahashaano waa baarlamaan federaal ah aa soo wada doortay xasan sheekh maxmuud oo laba boqol toddobaatan shan xildhibaan ka kooban aa soo wada doortay oo nin walbaba daarood yaawiye iyo digl iyo marifli iyo 4.5 codkiisa wuu helay xasan sheekh maxamuud haddaan intii kacaayo mucaaraday noqon karaan muxaafiday noqon karaan nooc walbay noqon karaan adduunka codka bini'aadamka waa waxaa la yidhaahdaa waa fridio waa qof kasta wuu soo gudbisan karaa waa xoriyad inaa maanta dadkii ayaka ahaa caayo qabiiladooda caayo waxay keenaysaa inay dawladdii kala fogaato baraha bulshadana saameynay leedahay dadku way kala fogeeyaan xaqiiquna markii laga hadlo way saameynay leeyihiin aniga markaan maanta aan isheeg hawiye qayb ka mid a caayo yaa jufadayda inay wax u dhibtaa laga yaaba xaqiiqda runtaa markii la aado wey taageeranimo haddii aad rabtid saaka inaad wax ku ogaatid waa inaad afka dawladda oo dhan ku hadashaa waa inaad dawladda u raxlaysaa waa inaad dawladda ammaantaa wixii dhaliila oo saxa waa inaad qofka dhaliishaas le la aadaa adoon qabiil aadin dad qoomiyadoo tiro badan oo meel degana aadin qofkaa saxa dusha ka fuul dhaliil gurigiisa iyo ilmihiisa ha u dhicin dadnimadiisa iyo asaga wuxuu yahay ha u dhicin asaga ka hadal waxaa iga keena saaka hadalkaas waa inaa cabdi shakuur waraa barnaamijka waa xasaasiya ii sheergare qof walba oo siyaasiya qof walba oo wax akhrin yaqaano soomaaliyeed qoraalka inaa cabdi shakuur ha aado ha soo laabto shaluu soo dhigay ha soo akhriyo wallaahi billaahi tallaahi inaana ku arag wax mucaaradnima hoga tusaaleyn xasan sheekh maxamuud oo hoga tusaaleynayo oo xasan sheekh maxamuud sida loo galaayo loola dhaqmaayo ah ayaan anugu ka fahm ra-iisul wasaare xamsan kumuuse fagaano wuxuu yidhi xajku aado oo u baashaartay ilaahi inaan ka aqbalo ugu dara meel uu hadda qoraal dheer ku soo qaatay xataa ra-iisul wasaare xamsu ma arag wax yar uu ka soo qaatay sadara xajku aada keliya u ka soo qaatay ra-iisul wasaare uu yidhi xajku aada waa la wada shaqo taga baarlamaankii markii la xiray qaarna waxay aadeen cimradii sida ra-iisul wasaaraha iyo wafdi hogaaminayo qaarna nairobi aadeen u yiri boqol xildhibaan oo iyo toban wasiiroo anigu aan ka mid ahay hoteeladan isugu nimaanaahu yiri waryaay
ذكر إلهي سبحانه وتعالى لما دلميو حاجة ير قرالك ودير يعيدين دول مريا وعير وحنا هاي حلبان كتيرة لح ودس أب جروب أو كبلودا كان بيش هاسة وبيشيسة عير كتي كحتي كان هبر قدر كحتي هوية حلبان نظا قلم وعير هوية حلبان نظا قلم دو من الله بحيي أيها برلمانك يا كان جود قلها شعبك مت كنا هوليه قلها لها شرع دشنتا تهين لها تهين سياسة دا قرن كرتشوكتين كرتشوكتين تلا أنتي فلنتي متلادي ديجان مسيرك دولدة دولد ديسك يلا دقالنك الشباب من اللوغما هلو فيري يا ماشو أصعد مت كم إذا اللوغما هلو قلها شعبك حمنيه سو والله ببغل تدواتين شان مدنه لقصو حري 4.5 لكن شوف بيل أما قبيل إسكو أتشندقة أما إسكو ميلوح أودة متشرتو حسبيو أما كتلوين لغو ترسيني هاي أما لها أما لها حلبان كستا مدح ديسا مايرح مدح ديسا مايرح أغو حرانتهاي وانين والبو نفتا نبيو أمدا قار وحي كتشوكتا محاشا قدادي وغصو تقتي مركي قوليه لحري عمرو إسطنبول عمرو إسطنبول نيروبي أيا الله كلا ياعي نيروبي وحا مالما دو كو سوغنا كو دوات طبان وسير إيا بخول حل دبان وان دنو هود شخصيغا أما قويسوس كود اللا تشوغا كوا أيا نكمي دهي مغالا ده إيا هوتيلا ده كينيا أيا الله إساغا صوهر بحا ريس الوساريه إسنا كو دوات لبا تدبات أيو عمرو إيا عيد كمقنا الله كأخبره مدح وينها كل جيس أيا هجرة يو هلجن دقال الشباب كل شكي مقدش أصقو دلني يرو بدين كتيرة أيا مقالة دي مر قرة بيكو صو مرقدين ولا عدي هنا ولا بتاعين بتشات لي دينا ولي ما باتشن وحا أركي روح مسؤول أو فيسبوك فيسبوك يسا أماني كو أماني بكوردة مايركا لبا مالين كدبنا إسلا قفكي أيا الله إي شاقي إن أو قلاء الجنبية الجنبية أخرى شاقي سناي إن مايركا يهي حكتير لونا باهن يهي إن دلك لغا قبتون لياب لياب مايو سببتا أه لبا وچيري وحي نقطي مهرد كلي أه أو مانتي سياسة دا كفر قرال كان واديري سائد وديري منان إذين دم يستريكرا لكن أنا هالكي إري أو إسلايها ما أنت دولة دوحولي بكرة أو معناها أسلي كرة دولة دوحولي بكرة ماشي أسكو متجر وحرون أو وضع العوك الشيء كي ينكار أنا قاعد حيل قنت ذا يدين شيء قام أنا كست يقال هذا النوع أنا قاعد حيل قنت ذا أيام ما أنا كست يدين شيء إن أنا على شكر أنا ومتجر ذي إري ماشي أروح كم عارضي إله سبحانه وتعالى مركان كعب صدق هدي دنا جوني اللي جوا ينعب شكور ورج جوني أي كوا يندن تكره هين إن أي واحد قد بان شخصية ديسة ما فعلنا شخصية ديسة إن أي واحد قد بان ما فعلنا نكال ينعب شكور هدي دنا جوني كوا ينعب شكور سده حقيقة دي ورنتية أنا و إن واحد قد بقف بلا عذر ما قبل حسن شيخ إن واحد قد بان قبل أنا قد ولد التاجر ذي عندنا كمان برياي عندنا كمان بريين حسن الشيخ محمود أنا عدتك أبلا قاعدة أنا تاجر الدولة ديسة إن قرب كسر أنا كبحين إن جم حكتو إن شخص كستورس كحماني شخص كستورس كل عنه حسن الشيخ محمود أنا قلبي خل حرقين أنا تاجر إذا يقوم مرة قابل إن ما ركتو مررني إن إيه مررنا فكر كي جرى شقة إنكم عليه أنا اللي جم صار دحله وهي قدرنا وماشان قدر ما ركتو سوي ماذا بره بشدرة وأنا رحت إسكو شغنا دار رحت إسكلك جبرنا oo aan hoos hoos fiirino wanaag iyo sharaf meeshaan ma imaanay waxay wallahi billahi u talaay rag haysta gardar ku maagarna cabshuko waan ka qaldinyeen dibna suu laabta dheera dowladnimada iyo dadnimadu saas maahan ina cabshuko waxa ku maagtay oo gardarada iyo waxa ku maagtay oo gardarada ka fiirsada dheera ragi maaga ma magac dhabaya nin aanu kulli kullu way si qanan ha dhor iyo toban qof ka badanayna cabshuko ka hadashay dhor iyo toban kaas qof oo ka hadashay قدرت كويس ستين كفير صدق هو قد تسالين دولد هو قد تسالين أي قرار كسو كساب صراحة